ناظرین آداب پیش خبر گڑ خاص خبرن پیٹھ اکھ نظر وزیر اعظم نریندر مودی سنز دبئی مز عالمی سطرچہ ایکس کانفرنس مز شرکت متوقع ابو ظہبی مز تلو گڑنیکس ہندو منرز دس زساس کنوہس مز پلوام کس لت پور علاقس مز ملٹنٹ حملس دوران مار سپد متن سی آر پی ایف اہلکارن درست ملکس مز شاندار خراج عقیدت پیش وزیر اعظم سند ون بہادر اہلکارو کن ملک محفوظ تو تہذ قربانی یہ ضائع گھن دن بار شین پین پتہ بنڈپور گریز وت آز پندہ دہو پتہ گاڑین ہند یہ گھن باپت بحال پیش خبرن ہن تفصیل وزیر اعظم نریندر مودی کر یو اے ای کس نائب صدر وزیر اعظم تو بچاؤ وزیر شیخ محمد بن راشد المختومس ست دبئی مز دو طرف تعلقات ہند حوالہ کت بات میٹنگ دوران وو دشوی ملکن ہندو سربراہو موجود تعلقات مزید درراونک ارادہ میٹنگ دوران تل وزیر اعظم نریندر مودی ورچوئل طریقہ بھارت ماٹس دس یہ بھارتس مز بنن ول چیز عالمی گراکن باپت دستیاب روزن وزیر اعظم نریندر مودی تل آز ابو ظہبی مز گڈنکس ہندو مندرس دس تمو کور اتھ موقع پہ یو اے اے کس صدر شیخ زائد النحان سند یمہ باپت بچہ ونج شکریہ زی تمو کر ابو ظہبی مز ہندو مندر باپت زمین فراہم ات دوران کرن آز چیر شامس وزیر اعظم دبئی اندر عالمی سترچہ اکس کانفرنس مز تہ شرکت امہ برونہ کور تمو کینچن عالمی سربراہن ست الگ الگ ملاقات وزیر اعظم نریندر مودی کور آز تمن بہادر سی آر پی ایف جوانن خراج عقیدت پیش یمو وتنچہ رش باپت پن زوب چھپی دت زا کنوہ مز لت پور پلوام علاقس مز ملٹنٹو بورود ست برت اخ گڑ سی آر پی ایف کانوائے ست چھومت یم کن ژتجی اہلکار موقسی پہ مار سپد مت وزیر اعظم وون پنس پیغامس مز یمو بہادر جوانو کن ملک محفوظ تو تہذ قربانی یہ ضائع گھن دن داخل وزیر امیت شاہن تہ کور پلوام مار سپد مت بہادر جوانن خراج پیش یمو ماجہ وطن باپت پن زو دت تمو وون زمن جوانن ہز قربانی ین ہمیشہ چتس پاؤن خارجی وزیر ایس جے شنکرن پلوام کن بہادر جوانن خراج عقیدت پیش کران وونمت زہز بہادری ہو اس تیس وت یم ست اس سرحد اپر دہشت گردی خلاف مزید متحرک سپدنس مز مدد مولمت جموں کشمیر لیفٹیننٹ گورنر منوج سنہان پلوامک شہید چتس پاوان وونمت زہز عظیم قربانی تو خدمت یہ ہمیشہ یاد تھو ایکسس پہ جاری اکس پیغامس مز کور تمو لت پور پلوام کن شہید سی آر پی ایف اہلکارن خراج عقیدت پیش تو وونک زتن باپت دن آم تہذ قربانی یہ ہمیشہ یزت سان چتس پاؤن جموں کشمیر بی جے پی یونٹ کی لیڈر گئی آز لت پور تو کورک تمن شہید سی آر پی ایف اہلکارن خراج پیش یمو وری زا کنوہ مز ملٹنٹن ہندس اکس حملس مز پن زوب چھپ دتمت خراج عقیدت پیش کرن والن مز سابق وزیر شام لال شرما تو پارٹی ہند ترجمان الطاف ٹھاکرس علاوہ کی دویم لیڈر تی موجود ناظرین خبر چھ بیتی گوڑی وقفہ کشمیر ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے اس کے ہر گھوشے میں اس کے ہر پہلو میں کبھی یہ جھلکتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں تو کبھی مہمان نوازی کے ذائقے میں یہی پہچان ہے یہاں کے کاریگروں کے جادو میں موسیقی کی کشش میں محبت کی گرماہٹ لیے کہوے کے رنگ میں اور یہی پہچان ہے یہاں کے ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے کشمیر کے ہر ذرے کی طرح دل سے خیبر سیمنٹ دل سے بنا گولڈی میٹ مٹن مسالے جو آپ کے ہاتھ کا مٹن کھائے زندگی بھر آپ کا ہو جائے ایک نام ایک احساس جس کی پہچان دکھتی ہے پشمینہ کے دھاگوں کی باریکی میں مہمان نوازی کے ذائقے میں موسیقی کی کشش میں اور ہر گھر کی ہر دیوار میں جو بنے ہیں خیبر سیمنٹ سے اور کشمیر کے ہر ذرے کی طرح
دل سے خیبر سیمنٹ دل سے بناؤ پیش باقی خبر جموں کشمیر بی جے پی یونٹک صدر رویندر رینا وون آز اکس پریس کانفرنس اندر بولان زی وزیر اعظم نریندر مودی ین وہم فروری جوم یت تم کینسن اہم ترقیتی پروجیکٹن کن دن علاوہ دس تلن تمو وون زی وزیر اعظم کرن پتہ مولانا آزاد سٹیڈیمس مز اکس عوامی جلسس تہ خطاب سیکرٹری سکول ایجوکیشن ڈاکٹر پی یو سنگلا سند صدارتس مز آو آز بینکٹ ہال سری نگر اک عوامی دربار منعقد کرنے یت لوکن ہند ایک بڑ تعداد سیکرٹریس بروہ کن پن مسل تھو دربارس مز بوج ڈپٹی کمشنر سری نگر ڈائریکٹر سکول ایجوکیشن تو دویمو ضلع عہدیدارو لوکن ہند مسل تو دتک تم انزراونک یقین سیکرٹری سکول ایجوکیشن وون عوامی دربار منعقد کرنس پیٹھ اطمینان باوان زمو اقدامو ست لوکن ہند مسل بوزنس تو تم انزراونس کن فوری زون دن یوان مقامی لوکو وون عوامی دربارس پیٹھ خوشی باوان زمو تھو پن بنیادی مسل انزراون باپت افسرن بروہ کن لوکن ہند مسلن اند بور دن تو ترقیتی منصوبن ہز عمل آوری ہن سام ہن کے غرض کر سرکار کس عوامی رابطہ پروگرامس تحت آز سائنس تو ٹیکنالوجی محکمہ کمشنر سیکرٹری سوربھ بھگتن ٹاؤن ہال کپواری اکہ میگا عوامی دربار صدارت ات موقع پہ کور تمو لوکن ست تبودل خیال یمو پنن علاقن ہند انفرادی تو اجتماعی معاملہ تہذی نوٹس مز ان کمشنرن دیت لوکن یقین زہند معاملن اند بور دن باپت ان تہد معاملہ مطلق حاکمن ست تلن ڈائریکٹر ہیلتھ سروسز کشمیر ڈاکٹر مشتاق احمد رٲتھرن کور کھیلو انڈیا وند کھیلن دوران طبی سہولتن ہند حوالہ تیاری سام ہین باپت گلمرگ ہند دور تمو دیت صحت شعبس ست تعلق تھاون والین بہل پائے عہدیدارن ہدایت زم روزن کھیلن دوران کھلاڑین تو دویم لکن طبی سہولت فراہم کرنے باپت تیار تمو ہز تت دوہن تو ضروری طبی ساز و سامان چہ سٹاک پوزیشن تہ سام تو کورک ڈاکٹرن تو نیم طبی عملس دہس راتس تیاری ہز حالس مز روزنک تاکید سری نگر سمارٹ سٹی ہند سی ای او ڈاکٹر اویس احمدن کور آز سری نگر کن کینچن علاقن ہند دور تو ہچک سمارٹ سٹی پروجیکٹس تحت جاری ترقیتی کامن سام دورس دوران کور تمو تمام متعلق عہدیدارن باند باند عوامی اہمیت حامل یم ترقیتی پروجیکٹ تم کرن تم جلدی مکمل یوت لوک یمو نش فائدہ تلت ہکن بنڈپوری ضلع ترقیتی کمشنر شکیل الرحمانن تل آز آئی ٹی آئی بنڈپوری پی ایم وشوکرما پروگرامس تحت گوڈنک بیچ کس تربیتی سیشنس دس ات موقع پہ آو ون ات سکیم تحت پانچن دہن ہند بنیادی کورس تو پندہن دہن ہند ایڈوانس تربیتی کورس کرنا ڈپٹی کمشنرن کر زنانہ کارگرن ہند طرف پروگرامس مز دلچسپی ہاونہ باپت تہند تعریف سکاسٹن کر آز ٹریم ایکسٹینشن کاؤنسل میٹنگ ورچوئل طریقہ منعقد یمچ صدارت یونیورسٹی ہند وائس چانسلر پروفیسر نذیر احمد گنائی کر ات موقع پہ ڈائریکٹر ایکسٹینشن ایجوکیشن دل محمد مخدومی ڈائریکٹر ایگریکلچر کشمیر چودھری محمد اقبال آئی سی اے آر کرشی انوسندھان بھون نو دلی ہند اے ڈی جی پروفیسر رمبیر سنگھ تو دویم پروفیسر تو سائنسدان تہ موجود سکاسٹک وائس چانسلرن وون پنس افتتاحی خطبس مز زی یونیورسٹی چھ کملین ہز بجائی باپت پیش پیش تو سائنسدان مختلف میدان مز پاہم تحقیق کران یت کشیر مز کاشکاری ست وابستہ نفر عالمی معیارک فصل تو میو وبدوت ہکن تمو کور ایس ایم سوامی ناتھنس بھارت رتن دنس پہ تمام سائنسدان مبارک تو وونک زم سی تم لوکن ہن محنت رتھ کھچمت یمو کملین ہز بجائی باپت پن زندگی وقف کرمت سکاسٹک دویمو عہدیدارو تہ وتلو یونیورسٹی ہز کارکردگی تو کرشی وگیان کیندرن ہندس دتس کرک تعریف ڈائریکٹر ایگریکلچرن تہ کر یونیورسٹی ہندین مختلف شعبن ہند رولک تعریف تو یم کتھ باپت کورک شکریہ زمو زراعت محکمہ ست رلت نامیتی فصل وبدان خاطر زیادہ کھت زیادہ لک راغب کرنس مز نمایاں کردار ادا کورمت قومی روڈ سیفٹی رتکس سلسلس مز سپد آز گاندربل موٹر وہیکل ڈپارٹمنٹ تو رورل ٹریفک کے اتواس اخ زانکاری کیمپ منعقد ات موقع پہ ایس ایس پی ٹریفک رورل آر پی سنگھ خاص مہمان یل زن گاندربلک ڈپٹی کمشنر شیام بیرس علاوہ اے آر ٹی او گاندربل تو دویمو عہدیدارو تہ کیمپسس مز شرکت کر ات موقع پہ کور مقررو کمرشل تو پرائیویٹ گاڑی چلاون والین ٹریفک قانون پر سختی سان عمل کرنک باند باند یت ٹریفک حادثن مز قیمتی زو ضائع سپدنس روٹ کرنے یہ ایس ایس پی ٹریفکن کر کمرشل ڈرائیورن یت اپیل زی تم چلاوین گاڑی تیز تو اوور لوڈنگ کرنے نش روزن پتھ
نیشنل کانفرنس صدر ڈاکٹر فاروق عبداللہ کور آز پنہ کوچہ پہ کینچن سرکردہ لیڈرن عہدہ دارن تو کارکنن ست ملاقات تمو دیت ات موقع پر پارٹی ہندس ارادس پھر نیشنل کانفرنس روز ہمیشہ یت کن لوکن ہز خوشحالی تو امن باپت جد جہد کران تمو ون یودوئی نیشنل کانفرنسس پریت دورس مز کمزور کرنے چی کوشش کرنا آئے تاہم آئے تم عوامی حمایت کن ناکام بناونے تمو کور پارٹی لیڈرن باند باند زی تم کرن پان ون اختلاف اک طرف ترویت پارٹی ہز بجائی باپت کم ات موقع پہ پارٹی ہند جنرل سیکرٹری علی محمد ساگر صوبائی صدر ناصر اسلم وانی تو زنانہ ونگ ہند صدر شمیمہ فردوسس علاوہ کی دویم لیڈر تہ موجود ہپر نیشنل کانفرنس ترجمان تنویر صادقن جموں کشمیر انتظامیہ تنقید کران ووت ام تعمیر و ترقی ہندس ناوس پہ سری نگر شہرس کھنڈر بنمت تمو ون بے روزگاری کن نوجوان مز انتشار پود سپدمت تو عام لکھ درجری کن بے حال سپدمت بڈگام کس ماگام علاقہ مز سپز آز اکس غیر شناخت واجن زنانہ ہز لاش برآمد پولیسن لاش پنس تحویل مز نت سب ڈسٹرک ہسپتال ماگام منتقل کرم یہ تم سن شناخت کرنے علاوہ پوسٹ مارٹم کرنا کلگام ضلع کس پہلو علاقہ مز کر آج صبح پولیسن کرامت حسین چودھری سن لاش کرائے کے کمرہ مز برآمد پولیسن ون کرامت حسین اس راجوری ہند روزن وول تو پہلو علاقہ مز کرایس پہ روزان تو رس دوران گیس ہیٹر چالو تھونے کن اس دم گچھت مودمت ات سلسلس مز کور پولیسن اک کیس تہ درج تو کورن مزید تحقیقات شروع وارم پور سری نگر سپود آز دہلی اکس المناک حادثس مز پی ڈی ڈی یک انسپیکٹر آز جان یل ات علاقہ مز بجلی ہزن ترسیلی لانن ہز مرمت اس کرنے یوان ات دوران آئے پی ڈی ڈی کس انسپیکٹر یم سن پہچان چھزبل کس امتیاز احمد سند رنگ سپز مز گرین یم ست سو زخمی سپود یودوئی زن سہ موقع پہ موجود عملن امتیاز احمد ایس ایم ایچ ایس ہسپتال واتنو اما پوز تت دیت سو ڈاکٹرو مرد قرار ات دوران پولیسن اک کیس درج کرت معامل تحقیقات شروع کورمت این شہیدن ہند ون یم وز بجلی ہز ترسیلی لانہ ہز مرمت چلان اس تم وز اس ٹرانسمیشن گرڈ پہ پاور چلان تو یمو لوکو الزام دتمت محکم چہ غفلت کن آو یہ حادثہ پیش گورنمنٹ ڈگری کالج بوائز کپواری کور آز اکس رضاکار تنظیم تو فوج کے اشتراک سے نور سما صوفی پروگرام انعقاد پروگرامس مز کر 18 ڈویژن کپواری ڈی آئی جی بی ایس ایف تو ایس ایس پی کپوارس علاوہ وائس چیئرمین ڈی ڈی سی حاجی فاروقن شرکت پروگرام کے حوالہ کت کران ون منتظم وجاہت بٹن زیر صوفین تو بزرگن ہن سرزمین تو اس پز تہندس فلسفس آبیری کرن پروگرام کس آخرس پہ حاضرین محظوظ کرنے خاطر کور منیر میرن صوفیان کلام تو شفی سوپوری کلچرل پروگرام پیش ناظرین ات سب خبرن ہند یہ بلٹن اند دیو اجازت خدا حافظ.